بالنسبة للرسالة بنات، معكم مستجور ما شير سالي بونجور كم فولي. انتم تكتبوا رسالة لصاحبتكم اللي بدها تيجي تزوركم على نوال، حتقضي عطلة لي فاكونس دو نوال فاكونس دو فان داني عندكم في رام الله. فانتي بدك تحكي لها بالرسالة انه انتي مبسوطة انه هي رح تيجي، وانه امتى رح توصل واكسترا، وبدك تحكي لها بجزئين. اول جزء شو اجواء كريسماس او نوال ام فلسطين او اغام الله بالذات نورمالمون، مش هاي السنة، بعرف هاي السنة بنمر بظروف استثنائية بالعادة، كيف بتكون أجواء كريسماس، كيف بنزين المحلات، بزينوا الشوارع، بحطوا الشجرة، بنروح إضاءة الشجرة، وفي ألعاب نارية، وفي قافلة الميلاد وكل هاي الشغلات. تاني جزء من الرسالة بدك تحكي لها عن شو مخططاتك، انتي شو مخططة انه لما هي تيجي شو بدكم تسووا مع بعض، شو ممكن اكتيفيتي تعمليها انت وياها في البيت، انت وياها بدكم تطلعوا محل، يجوا صحباتك مع عائلتك مثل ما بدك. فهون مجرد افكار رح اقرأها معكم هلا، وانتم مش مؤيدين في اي اشي فيها، فيكم تغيروا كل رسالة، فيكم تاخدوا منها، تاخدوا جزء كبير، تاخدوا جزء صغير، مثل ما بدكم. المهم عندي انا يكون في جزئين، الجزء الاول اللي هو الوصف بشكل عام وهون نستخدم البريزون، والجزء الثاني اللي هو مخططاتك للمستقبل لما هي تيجي، هون نستخدم فيتيو بروش. ذكر احنا انه التقييم القواعد في اللغات مفروض يكون عن طريق البرودكسيون. هلا في هون كتير اوبسيون، هنا كومون سافا، Tu me manques beaucoup. Je suis très contente que tu vas venir me visiter à Noël. Ou, je suis très contente que tu vas passer Noël chez moi. هلا يعني هون اللي فوق بقدر احطهم كلهم ما بتفرق. Comment ça va? J'espère que tu vas bien. Tu me manques beaucoup. ثلاثة بقدر احطهم ورا بعض بدون أي مشكلة. بس هون بهاي الجملة إذا حطيت زحفتوش جملة مثل ما هي كاملة وحطيته مثل ما هي، بصير في عندي اشي مش مزبوط لانه عم بيعطوا نفس المعنى. Je suis très contente que tu vas venir me visiter à Noël. يعني انا كتير مبسوط انك جاي تزوريني à Noël. او انه Je suis très contente que tu vas passer Noël chez moi. انا كتير مبسوط انه انت راح تقضي Noël chez moi عندي. Quand est-ce que tu vas arriver? امتى راح توصلي؟ Tu vas passer combien de jours ici? Voilà, l'introduction. Vous pouvez écrire la جملتين. Vous pouvez écrire فقرة introduction. بالنهاية أنا المهم عندي يكون في introduction واضحة بتوصل للهدف. شو هدف الرسالة؟ دائما لازم نكتب هدف الرسالة في البداية. هون الهدف إنه واضح من لما قلت connais-tu que tu vas arriver؟ إمتى راح توصل؟ أو tu vas passer combien de jours ici? طبعا je suis très contente que tu vas venir me visiter à Noël. هاي برضو بتبين انه انا ليش كاتبه الرساله. السطر اللي تحته بنبلش هون الفقره اللي هي الفقره الثانيه بعد المقدمه، الفقره الاولى بعد المقدمه اللي عم تحكي عن ان جنرال نوال، عم توصف نوال اغام الله. Je vais te parler de Noël à Ramallah. De Noël ici à Ramallah. Ou je vais te dire ce qu'on fait à Noël dans mon pays. Je vais te dire, je vais te dire ce qu'on fait à Noël dans mon pays, dans ma ville, dans ma ville. À Ramallah, Noël est une fête très importante. On décore toutes les rues, les magasins, les restaurants. إذا هم حفلة كتير مهمة، احتفال كتير أو عيد كتير مهم، بنزين كل الشوارع، المجازان، المحلات، الغسترون. On fait un grand sapin au centre ville. وبنعمل كمان سابان كبيرة بحدو البلدية، يعني مش إحنا. سابان كبيرة في centre ville. Il y a un grand marché de Noël. وفي بيكون
مع شيء كبير تبع نويل اللي هو البازار، بازار كريسمس. إذا لحد هون فيكم تكتبوا كل شيء لأنه ما في إشي تكرار، وفيكم تنقوا شو بدكم، انتو شو الأكتيفيتي اللي بتهمكم مثلا، أو شو الوصف اللي بهمكم تحكوا عنه في رام الله. طبعا فينا نحكي عن رام الله، فيكي تستخدمي الرسالة تحكي عن حالك بعد العطلة، أول ما تبلش العطلة شو بتسوي انتي في عطلة نويل اون جنرال، برضو وصف. فيكي خيار ثالث انه تحكي عنك بهاي الفترة، انه احنا هلا فترة امتحانات بنروح بدري، هلا بنشوف الصفحة اللي بعدها، بنروح بدري بنزين الصف عن المدرسة، بنعمل تبادل هدايا، نمبورتو كوا، مش مهم، المهم انتي شو بدك عن شو تكتبي. على غسي مثلا على كل انا على زيكزامان في نو في نو الفاينلز، On rentre à la maison après l'examen. Je sors tôt de l'école. On fait que je me tente de venir c'est le معنى بيعطونا مش ضروري نكتب تنتين. Je rentre à la maison après l'examen. يعني على طول انا بعد الامتحان je rentre chez moi. Je rentre à la maison. Je me tenteها je sors tôt de l'école. انا بطلع بدري من المدرسة نتيجتها بوصل بدري على البيت. On décore les classes. بنزين الصفوف، ناس يلعسوا هنا في كلاس. On fait un échange des cadeaux. Échange des cadeaux يعني exchange، بنعمل للهدايا تبادل هدايا. Les vacances de Noël sont le 24 décembre. هون عن شو عم بحكي؟ عن ال vacances، العطلة. مش هالفترة، الفترة الجاي، ابتداء من الأسبوع الجاي. On a 3 semaines de vacances. On a 3 أسابيع عطلة. Normalement, je passe Noël à la maison. بالعادة أنا بقضي نويل à la maison. Je regarde beaucoup de films de Noël. Je fais des cookies. لحالها بكافية. بدك تحكي مع حدا، avec mes amis, avec ma mère, avec mes soeurs, avec ma voisine. Je vais avec ma famille. Mes amis à l'illumination du sapin. Illumination يعني إضاءة الشجرة، مثل lumière، lumière يعني ضوء. Illumination إضاءة الشجرة. إذن je vais avec ma famille، بروح مع عائلتي، أو مع صحباتك، بتروح مع صحباتك. Je vais avec mes amis à l'illumination du sapin. Je voyage avec ma famille. هون طبعا ما كتبت عليها أكتر لأنه مش موضوعنا ديجا، وثاني إشي إنه حتى لو نعتبر إنه أنتي رايحة بدك تحكي عن الوكس بدك توصفي نويل، فإذا في حدا ونفسي با نويل أغم الله بدك توصفي وين بتروحي عن نويل، وكيف هاي المدينة لما رحت عليها كيف أجواء كريسمس فيها كانت، وشو حبيتي شو ما حبيتي. هدول اللي تحت رح نرجع لهم كمان شوي، بس قبل بدي نكمل الرسالة وبعدين بحكي لكم عن المهم. هلا آخر جزء اللي هو قلنا الرسالة موزعة على جزئين، الجزء الثاني اللي هو بدك توصفي أو تحكي لها شو مخططة في الفيتير تعملي انت وياها لما هي توصل. هلا هون بنبلش. Quand tu viens chez moi, lama tiji عندي شو بدنا نسوي. Nous allons faire beaucoup de choses. كثير شيء راح نسويها. J'ai préparé beaucoup d'activités que nous allons faire ensemble. انا حضرت كثير activités que nous allons نعملها ensemble مع بعض. D'abord, nous allons voir le sapin et le marché de Noël. اول شيء راح نروح نشوف Le sapin, le grand sapin au centre-ville. Ou bien nous avons comme le grand marché de Noël. Et nous allons voir les feux d'artifice. Comme nous avons vu les feux d'artifice, les fireworks. Nous allons aller à Bethlehem. Nous allons aller à Bethlehem pour fêter le jour de Noël. يوم العيد يعني 25 12 راح يعطيك بيت لحم عشان نبسط فيهم العيد.
Pour fêter Allez, le... Oh, maintenant, sorry. on va aussi On va voir la faire aussi... parade de On va Noël. voir... On Parade va Noël aussi de la Qafila Milad. Et nous allons prendre beaucoup de photos. Le moyen avec tous les chiens, on va prendre beaucoup de photos dans ce genre de soir. On va prendre soir. À la maison, on va dîner avec ma famille. Fil bête, je vais faire une lesme comme fil bête, je vais faire ma réalité. On va regarder des films et manger du popcorn. Dana, tu as du popcorn, Jackie. Alors, on va dîner avec ma famille, on va regarder des films et on va et manger du popcorn. On va faire du un pyjama party. Comment je dois m'y amener au pyjama party? Après, on va aller au centre commercial La Casa. Et on va faire du patinage. Yani, la casa, centre commercial, commercial center. Et on va faire du patinage. Après, on va s'amuser beaucoup. هلا فيكم برضه نفس الشيء تضيفوا اللي بدكم اياه من برا، فيكم تقولوا لها بس تيجي بدنا نعمل كوكيز، بس تيجي بدنا نروح عند ستي، بس تيجي بدنا نروح نعمل عند صاحبتي، بدنا نطلع هون نسوي هيك، كم فولي ما في اشي بيمنعكم تكتبوا اللي بدكم اياه، هدول عشان يساعدوكم، مش ملزمين تستخدموهم ومش ممنوع تستخدموا اي اشي فيهم، نرجع للكلمات. اللي بالصفحة الثانية اللي هم الليان لوجيك بنسميهم، يعني هم الكلمات اللي بيعطوا منطق وترتيب حلو للفقرات. أول إشي عندنا نورمالمون، بارفوا نورمالمون عادة، بارفوا أحيانا، بوي ثم هي نفسها أنسويت، إحنا بنعرف أكتر أنسويت نستخدم عادة، باسكو عشان، بيكوز، كار نفس الإشي معناها عشان. Enfin و finalement بآخر الفقرات نكتبهم آخر إشي في النهاية سي سوبر سي جينيال هدول عشان نعبر عن نظرتنا إحنا أو مشاعر.